ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن بىر نەرسىنى سىناپ باقاي دېدىم. بۇ StreamYard. ئادەتتە مەن OBS نى ئىشلىتىمەن. OBS. OBS دېگەندە، ئاساسەن ھەقسىز نېمە قىلىمىزغۇ، ئۇنى ئىشلىتىمىز. داڭلىق بىر نەرسە، ئەڭ داڭلىق ھەقسىز، يەنى مۇت نەق مەيداندىن قىلىدىغان بىر قورال، يەنى ئەپ، يۇمتال، يۇمشاق دېتال، يۇمتالمۇ دەيمىز. ئەندىن بۇ StreamYard بۇ پۇللۇق ئەمدى. ئەمما لېكىن بۇنىڭدا ناھايىتى كۆپ، مەسىلەن، ھەر خىل، ھازىر بىردەمدىن كېيىن چىقىدۇ. ھەر خىل قاناللارنى، مەسىلەن، بىر نەق مەيدان نېمە قىلدىڭىز، بىر تال كامېرانىڭىز بار، بىر تال لاپتوپ ياكىچۇ. سىز ئۇنىڭ بىلەن بىر يەردە قىلالايسىز، نورمالدا. OBS تىمۇ شۇ بىر يەردە قىلىسىز. قوشۇمچە ئىككى يەردە قىلىدىغان، مەسىلەن، فېيسبۇكتا ھەم يۇتۇبتا قىلىدىغان مانداق ئىقتىدار باركەن، ئۇنى مەن قىلالمىدىم. قىلغان تەقدىردىمۇ، مەسىلەن، ھەم يۇتۇبتا، ھەم فېيسبۇكتا، ھەم نېمىدە، تىۋىتتېردا، ھەم باشقا يەرلەردە بىر ۋاسىتە نەق مەيدان، ھە، ئىنستاگرامدا قىلىدىغان مۇنداق ئىقتىدار OBS تە يوق. ئەمما بۇ StreamYard تا بۇ بار. شۇڭا بۇ تېخنىكا شىركىتى بۇ. بۇنىڭدا قىلغىلى بولىدىكەن ئۇ ئىشنى. ھازىر ئەمدى بۇ مۇشۇ ئادەم StreamYard دېگەن شىركەتنىڭكى مۇشۇنى تونۇشتۇرىدىغان نېمىسى ئىكەن. بۇ ئىنگلىزچە تونۇشتۇرىدىكەن. بىز بۇنى بىر تىڭشايلى بىرلىكتە. ئۇنىڭدىن كېيىن خەتلىك بىلەن تىڭشايمىز. ئۇنىڭدىن كېيىن قالغىنىنى كېيىن ئۇيغۇرچە يەنە قايتا بىر بىرلىكتە مەن چۈشەندۈرۈۋەتسەم بولىدۇ. ھازىر ئالدى بىلەن ئەمدى يۇتۇبنىڭكى مۇشۇنداق مەيەگە قارىساڭلار، مانا مائۇسنى كۆردۈڭلارمۇ؟ بۇ ئالت يازىلار، مەسىلەنچۇ. مۇنداق باسسىڭىز، قىزىل رەڭ بولغان بولسا، بۇ خەتلىك بولىدۇ. ئۇ خەتلىك نېمە؟ مەيەنى تەڭشىيەلەيسىز. مەسىلەن، ئىنگلىزچە ئورىجىنال دەپتۇ. سەس پارچىسى دەپتۇ. يەنى كىرسىڭىز، بۇ يەردە ھەر خىل ئىسپانيولچە، ژاپونچە باركەن، مەسىلەنچۇ. ژاپونچە دەپ باقىلى. 皆さんこんにちは。ストリームヤードチームのマテルです。 مەسىلەن، StreamYard، StreamYard دەپ ژاپونچە گەپ قىلىۋاتىدىغۇ. 今日は2025年上半期のストリームヤードの変更点と新機能についてお話ししたいと。 بۇ تېخنىكا، ما ئاۋازچۇ، سەس پارچىسى. بۇ يېڭى چىققان تېخنىكا بۇ. مۇشۇ AI ھازىرغىچە چىقىپ كەتتىغۇ، مەسىلەن، ئالمانچە باركەن، ئالمانچە، گېرمانچە، ئىندونېزچە، فرانسۇزچە، ھىندچە، ئىنگلىزچە، مەسىلەن، ئامېرىكا ئورىجىنال دەپتىغۇ. ئىسپانيولچە، بۇ ئىسپانىيە، ئامېرىكىدا ئەمدى شۇ ھەم ئىسپانچە ھەم ئىنگلىزچە ئىككىلا تىل ئىشلەيدىغان ئوخشايدۇ. ئىتالىيانچە، مەسىلەن، ژاپونچە لەھجە، پورتۇگىزچە دەپتۇ. پورتۇگىز، پورتۇگالچە. يەنى پورتۇگىزچە دېگەن ناھايىتى چوڭ بىر تىل ئەمدى بۇچۇ. لەھجە دېگىنى قايەرنىڭ تىلى، مەن ئېسىمگە كەلمىدى. ژاپونچە، ئىتالىيانچە، ئىسپانيولچە، مۇشۇ ئاۋاز، مەسىلەن. ئىتالىيانچىنى تىڭشاپ باقىلى. L'ordine del giorno di oggi sarà la gestione dello streaming, la qualità video e audio. ئىسپانيولچە ئىكەن، مەسىلەن، شۇ. باشقا تىللار ئاۋازلىق تىڭشاۋاتىمىز، مەسىلەن، بۇ ئالمانچە دەۋاتىپتۇ. Video- und Audioqualität, Engagement und Interaktion, Branding, Personalisierung. مانا. يېڭى ئىقتىدار ماۋۇ، يۇتۇبنىڭكى. مەسىلەن، ئىندونېزچە باركەن. Kustomisasi, serta pengalaman pengguna. Jadi, mari kita bahas langsung manajemen stream. ئۇندىن باشقا فرانسۇزچە تىڭشاپ باقىلى. Le multistreaming a toujours été au cœur de StreamYard, et je sais que vous aimez diffuser sur vos plateformes préférées comme YouTube, Facebook et Twitch directement depuis. بۇ فرانسۇزچە ئىكەن مانا. ئۇندىن باشقا ھىندچە. पसंद करते हैं। हमने अब दो नए डेस्टिनेशन जोड़े हैं। टिक उन लोगों के लिए है जो अपने दर्शकों से जुड़ना चाहते हैं और ब्राइव हमारे प्रो और बिजनेस यूजर के लिए है जो ब्राइव पर अपने बिजनेस दर्शकों के लिए ئۇندىن باشقا ئىنگلىزچە ئورىگىنال. Way of streaming from StreamYard to their business audiences on Brightcove. We've also added TikTok and تىك توك بىلەن نېمىلەرنى قاتتىق دەۋاتىدىغۇ. ئۇندىن باشقا يەنە بىر تىلنى سىناپ باقىلى. ئاۋازلىقچۇ. ئىسپانىيولچىنى سىنىدۇق، ئىتالىيانچە سىنىدۇق، جاپونچە. لەھجە قانداق تىلدا بار؟ Oczywiście, jeśli macie adres URL transmisji i klucz transmisji, zawsze możecie streamować do dowolnej platformy. بۇنى بىلمەيدىكەنمەن، ئاڭلاپ باقمىغان بىر تىلكەن. پورتۇگىز. Qualquer destino com nossa integração R. بۇ تىڭشىدۇق. مەن ياپونچىنى ياخشى كۆرىمەن، ياپونچىنى، مەسىلەن. ياپونچە تىڭشىدۇق. できます。次に、画像ファイルを共有することで、ステージ上でコンテンツを表示する新しい方法を導入しました。画像をPDFスライドや動画に変換する必要はもうありません。コンピューターから直接ファイルをアップロードするだけで済みます。 ماشائاللا. بىز ئۇيغۇرچە ھازىرچە يوق. ئاۋازلىق قىلالمايدىكەن ئۇيغۇرچە. بەلكىم بۇ يۇتۇبنىڭكى ئۆزىنىڭكى ئىقتىدارى بولۇشى مۇمكىن. بۇنىڭ مەيلى ئۇيغۇرچىمۇ يوقتىمۇ ئاپتوماتىك تەرجىمىلەردىچۇ. شۇ ئاپتوماتىك چېۋىر ئەكەلدۇق، ئۇيغۇرچىغا توغرىلاپ قويدۇق يەنە. بۇنى قانداق قىلىسىلەر دېسەڭلار، بۇنىمۇ دەپ بېرەي. ئاپتوماتىك چېۋىرگە كىرىسىلەر، ئۇيغۇرچىنى تاللايسىلەر. ئەمدى باشقا تىللار بار. ئوھو، كۆردۈڭلارمۇ تىللارنى؟ شۇنىڭ ھەممىسى ئاشۇ خەتلىك قىلغىلى بولىدىغان نەرسىلەردە. ئاپتوماتىك، شۇ خەتنى نورمالدا ئىنگلىزچە چىقىدىغۇ. ئۇنى مۇشۇ تىللارغا ھەممىسىگە چىقىرىپ كۆرەلەيسىز دېگەن گەپ. ئايەردە ئىنگلىزچە سۆزلەيدۇ، ئەمما خېتىنى شۇنداق كۆرىسىز دېگەن گەپ. ئۇيغۇرچە قىلىپ قويدۇق. سىناپ باقىلى. そして最後に、最近、縦向きストリーム用のカスタムレイアウトを導入しました。 بۇنى ئىنگلىزچىگە. これまでは横向きでのみ利用可能でしたが、 سۈپەتلىك قىلايلى، مەسىلەن. 縦向きの配置でも、画面上でどの要素をどのように配置するかを自由にクリエイティブにコントロールできるようになりました。 Arrange them on screen. Of course, any ئالدى بىلەن بۇنى بىر نېمە كۆرەيلى. باشتىن ئاياغ كۆرەيلى. Hi everyone, this is Matteo from the team at StreamYard, and today I wanted to go through with you on what's changed and what's new at StreamYard in this first half of 2025. So today's agenda is gonna be about streaming management, video and audio quality, engagement and interaction, branding and customization, and user experience. So let's dive right into streaming management. Multi-streaming has always been at the core of StreamYard, and I know you love to stream to your favorite platforms like YouTube, Facebook, and Twitch directly from StreamYard. We've now added two new destinations, Kick, for those of you who would like to engage with your audiences over there. بەزىدىن دېدىمغۇ بۇنى. ئاشۇ يۇتۇب، فېيسبۇك، لىنكىد، تىۋىتتېر بۇلاردا، تىۋىچ، ئىنستاگرام، تىك توك، باشقا ھوپىن دېگەن بۇلاردا قىلغىلى بولىدىغان ئىقتىدار بۇرۇنلا باركەن. ھازىر مەن ئىككى ھالقىنىڭ ئىچىگە ئېلىپ قويغان برايتكوۋ بىلەن كىك دېگەن. بۇ ئىككى نەرسىدە ئىقتىدار قېتىلىپتۇ. ئەمدى كىك دېگەن ئەمەس، مەن ئىشلىتىپ باقمىدىم. ھەتتا تىۋىچ نېمە؟ تىۋىچ ئاساسلىقى بۇ تىۋىچ دېگىنى ئويۇن ئويناشقا ئىشلىتىدىغۇ. ئويۇندىن نەق مەيدان تارقىتىدىغانلار مۇشۇنى ئىشلىتىدىكەن. تىۋىتتېرنى بىلىسىلەر، بۇ يۇتۇب، فېيسبۇك، ئەمدى لىنكىن، لىنكىن دېگىنى ئاساسلىق خىزمەت ئىزدەشكە قوللىنىدىغان، بۇمۇ بىر ئىجتىمائىي سوپا ئەمدىچۇ. ئىجتىمائىي ئالاقە سوپىسى دەمدۇق، سوپا. ئىنستاگرامنى بىلىسىلەر، تىك توك خىتاينىڭكى، ئۇنى باشقىلاردىمۇ قىلغىلى بولىدىكەن، مانا ئىككىسىنى قېتىپتۇ. برايتكوۋ دېگىنى تىجارىي ئىشقا قوللىنىدىغان نەرسە ئىكەن. تىڭشايلى داۋامىنى. And Brightcove for our pro and business user that would like to have a seamless way of streaming from StreamYard to their business audiences on Brightcove. We've also added TikTok, and of course, if you have a stream URL and a stream key, you can always stream to any destination with our RTMP integration. Next, we've introduced a new way for you to display your content on stage by sharing image files. No more converting your images into PDF slides or videos. You can now simply upload your files directly from your computer. بۇ يېڭى ئىقتىدار كەلدى بۇ. بۇنى PDFقا ياكى باشقا نەرسىگە ئايلاندۇرۇشنىڭ ھاجىتى يوق. كومپيۇتېرىڭىزدا نېمە بولسا، ئاشۇ چىقىرالايسىز دەپتۇ. ياخشى ئىشكەن بۇ. And finally, recently we introduced custom layouts for vertical streams. Previously only available for landscape orientation, now you have full creative control even for vertical destination on which elements and how you want to arrange them on screen. Of course, any layout created in portrait automatically adapts to landscape orientation, so it doesn't matter where you create your custom layout, everything. دەۋاتىدۇ بۇ يەردە. مەسىلەن، ئادەتتە ئۇنداق تىك ئىنستاگرام بىلەن ھازىر مانا فېيسبۇكمۇ ماشۇنداق بولۇپ كەتتىغۇ. تىك ھالەتتە، گورىزونتال تىك دەپ دەيمىزغۇ. يانتون شۇ. ۋېرتىكال دېگىنى تىك، گورىزونتال دېگىنى يانتونغۇ. شۇ تېلېفوننى تىك قويۇپ تۇرۇپ قىلىسىز. يانتو شەكىلدە قىلسىڭىز ئىنستاگرامدا قىلالمايسىز. ئەمدى ما فېيسبۇكتىمۇ ھازىر نەق مەيداندا ئاشۇنداق تىك يوق قىلىدىغان قىلىپ قويۇپتۇ. مەسىلەن، يۇتۇبتا ئۇنى تېلېفونىڭىزنى يانتۇ تۇتۇشىڭىز كېرەك، كەڭ ئېكراندا يانتۇ شەكلىدىچۇ. شۇنداق بولۇشى كېرەك. تىك بولماسلىقى كېرەك. ئەمدى سىزنىڭ بەزى نەرسىلەر شۇنىڭغا قارىتا ھەرقاندىقىنى ئۆزگەرتىپ، ئاشۇ تىك قىلسىڭىز تىك، يانتۇ يانتۇ. سىز تىك ھالەتتە لايىھەلىگەن بولسىڭىزمۇ يانتۇغا ياكى بولمىسا يانتۇ ھالەتتە مۇنداق ئېكرانغا پاتىدىغان ھالەتتە، نورمال يانتۇ تىك تۆت بۇلۇڭ ياكى شۇ تىك تۆت بۇلۇڭ ئەمەس، باشقا ما سەل ما توغرىسىغا ئۇزۇن، ئۈستى بىراز قىسقا بولغان بۇ شەكىلدىكى نېمىلەرگىمۇچۇ. ئاشۇنداق لايىھەلىگەن بولسىڭىز، بۇنى تىك ھالەتكە ئەكېلىپ قىلالايسىز دەۋاتىدۇ. بۇ ھېلىقى StreamYardنىڭكى ھازىرقى تېخنىكىسى ئىكەن. Will just be working out of the box. Let's move on to audio and visual quality. We've enabled local recordings on iOS browsers as well. Before, you could only record locally if you were on a desktop or if you were using our iOS app. Now, just pick a browser on your iPhone and you'll be able to record crisp, locally recorded footage. We've also made some optimizations to our video quality, especially when you're sharing videos on screen with you. But there's much more coming up, so stay tuned for more. And for those of you who would really like to monitor which resolution their broadcast is currently set to, we introduced a resolution indicator that appears on stage with you. You can toggle it on or off depending on your preference, but this is a clear way for you to always keep an eye on which resolution you're streaming to. دەۋاتىدۇ، ئاساسلىقى شۇ ھېلىقى نېمىنىڭ ئۈنۈمىنى سۆزلەۋاتىدۇ-دە. ئەگەر سىز ۋىدېئونى 720p شەكلىدە ئېلان قىلىمەن دېسىڭىز، ئاشۇنداق شەكىلدە تارقىتىمەن دېسىڭىز، شۇ 720گە توغرىلايدىكەنسىز. مەسىلەن، 1080 دېگەندەكچۇ، HD، نېمىگە قارايدىغان بولساق، مەسىلەن، بۇ يەرگە قارىساڭلار، مەسىلەن، HD تېلېۋىزورلۇققۇ نېمىدۇ دېگىنى يۇقىرى سۈپەتتىكى كۆرۈنۈشتە 1080p. ماۋۇ 720p، ئۇنىڭدىن ئاستىراق، ما 480، 360، 240، 144. ما ئوتوماتىك توغرىلاپ قويىدىكەنمىز. ئوتوماتىكقا بارىدۇ. ئوتوماتىك بولغان چاغدا قانچىگە توغرىلىدىكىن؟ قارايلى. كالىتە. ھە، 1080گە توغرىلىپتۇ، ئوتوماتىك. ئاشۇنى دېمەكچى، بۇ يەردىكى نەرسە شۇ. ئەمدى. We have engagement and interaction. بىزنىڭ ئارىلىشىش ۋە ئارىلىشىش دەپتۇ. Engagement and interaction. ئېنگېجمېنت دېگەن بىر نەرسىگە ئۇيغۇنلىشىش ئەمدى شۇ. ئىنتېراكشن دېگىنى ئاشۇ نەرسە بىلەن ئۆزئارا نېمىگە كىرىش، ئالاقىگە كىرىش دېگەن گەپتە. Some of you may have already been using this feature for a while, but this is one of my favorite ones from this update. And خەتلىكىدە مەن چۈشەندۈرمىسەممۇ بىلىسىلەر ئەمدىچۇ. ئەمدى بەزىلىرىڭلار بۇ ئىقتىدارنى بۇرۇن تارتىپ ئىشلىتىپ كەلگەن، ياقتۇرۇپ كەلگەن بولۇشۇڭلار مۇمكىن. خۇددى ماڭا ئوخشاش دەپتۇ-دە. بۇ نېمە ئىقتىدار دېسە، ھازىر ئەمدى چۈشەندۈرۈۋاتىدۇ. That's chat overlay. Chat overlay is a way to bring your audience on screen with you. دەۋاتىدۇ ئەمدى. چات ئوۋېرلەي دېگىنى، مانا، ئوۋېرلەي دېگىنى، مەيەردە بىر ئېكراندا بىر نەرسە چىقىۋاتىدۇ. يەنى مەيەرگە مانىڭغا ئوخشاش، كۆردۈڭلارمۇ؟ مانىڭغا ئوخشاش چات ئوۋېرلەي. سىز نېمىدە، يۇتۇبتا ياكى باشقا پلاتفورمىلاردا بىر قانچە يەرگە چىقىرالايمىز دېدىغۇ، مەسىلەن. ئاشۇ يەرلەردە سوتسىيال، ئاشۇ ئىجتىمائىي ئالاقە تورلىرىدا سىز نەق مەيداندىن تارقاتقان يەردە خەق كۆرگەندىن كېيىن ئۇنىڭغا نېمە ئىش قىلىدۇ؟ بىر نەرسىلەرنى يازىدۇ. شۇ نەرسىلەر مېنىڭ مەيەردە چىقىدۇ دېمەكچى. مېنىڭ يۇتۇبتا بۇ فېيسبۇكتا چىقىرىۋاتقانتىم، ئاۋاز چىقىۋاتامدۇ؟ بىر قاراپ باقاي. نەق مەيدان. سۆزلەۋەرمەي ئاۋاز چىقمىسىمۇ. قاراپ باقايلى. نەق مەيدان باركەن مەسىلەن. فېيسبۇكتا چىقىرىۋاتقانتىم، ئاۋاز چىقىۋاتامدۇ؟ بىر قاراپ. چىقىۋېتىپتۇ مانا. داۋام قىلايلى. Platforms like YouTube, Facebook, and Twitch directly from StreamYard. We've now added two new destinations, Kick, for those of you who would like to engage with your audiences over there, and Brightcove for our pro and business user that would like to have a seamless way of streaming from StreamYard to their business audiences on Brightcove. We've also added TikTok, and of course, if you have a stream URL and a stream key, you can always stream to any destination with our RTMP integration. Next, we've introduced a new way for you to display your content on stage. باياتىمۇ دېگەنتىم، مىشەگە كەلگەن چاغدا كەتتۇق. مېيەگە قارايدىغان بولساق، مانا. ما كىك بىلەن برايتكوۋ دېگەن ئىككى دانە ئىقتىدارنى قاتتىق دەۋاتىدۇ. بۇ نېمە ئىكەن بۇ؟ Pro and business user that would توختاپ تۇرۇڭلار، مېنىڭ بىراز گەپ بار بۇ يەردە. Engage with your audiences over there, and Brightcove for our pro and business user that would like مانا، برايتكوۋ دېگىنى pro and business user. بۇ ئەڭ يۇقىرى سەۋىيەسىدە پرو. پرو دېگىنى پروفېسسىونال، يەنى مەخسۇس مۇشۇ نەق مەيداندا تارقىتىدىغان ئىشلارنى قىلىدىغانلىرى. ئۇنىڭدىن كېيىن بىزنېس يۇزېر. بىزنېس دېگىنى نېمە؟ تىجارەت. يەنى تىجارەت ئۈچۈن، يەنى مەسىلەن، شىركەتلەر چوڭ-چوڭ. ئاشۇلار ئىشلىتىدىغانغا مۇشۇ ئالاھىدە ئىقتىدار ئىككى دانە نەرسە قېتىلدى دەۋاتىدۇ. كىك دېگىنى قاراپ باقىلى. Kick, for those of you who would like to engage with your audiences over there. كىك. بۇمۇ شۇ سىز ئۆزىڭىزنىڭكى نەق مەيداندا تارقاتقاندىكى كىشىلەر بىلەن ئالاقە قىلىشىڭىز ئۈچۈن دەۋاتىمەن كىك. And Brightcove for our pro and business user that would like to have a seamless way of streaming from StreamYard to their business audiences on Brightcove. يەنى streaming from StreamYard دەۋاتىدۇ. بۇ StreamYardتىن، مانا شۇ شىركەت StreamYardقۇ. ئۆزىنىڭكى خېرىدارلىرىغا نەق مەيداندىن تارقىتىش ئېلىپ بارىدىغان تىجارىي شىركەتلەر، تىجارەتچىلەر ئۈچۈن ئىشلىتىدىغان بىر نېمە دەپتىغۇ، برايتكوۋ. We've also added TikTok, and of course, if you have a stream URL and a stream key, you can always stream to any destination with our RTMP integration. Next, we've ما گەپمۇ بەك مۇھىمچۇ. مۇ يەردىكى other platform، RTMP destination دەۋاتىدۇ. ئۇ ھېچقانداق بىر ھېلىقى نېمە يوق، مەسىلەن، يۇتۇب ياكى باشقا يەردىن قىلمايدۇ. ئۆزىنىڭ تېلېفونىدا نەق مەيدان باشقا يەرلەرگە چىقارماقچى بولسا، ئۇنى شۇ RTMP دېگەن، ئاشۇ يەردىكى key، stream key دەيدىغان نەرسە بار. نەق مەيدان تارقىتىدىغانغا بىر مەخپىي ئاچقۇچ بولىدۇ. ئاشۇ بولسىلا قىلالايسەن، ھا، دەۋاتىدۇ. You can always stream to any destination with our RTMP integration. Next, we've introduced a new way for you to display your content on stage by sharing image files. No more converting your images into PDF slides or videos. You can now simply upload your files directly from your computer. And finally, recently we introduced custom layouts for vertical streams. Previously only available for landscape orientation, now you have full creative control even for vertical destination on which elements and how you want to arrange them on screen. Of course, any layout created in portrait automatically adapts to landscape orientation, so it doesn't matter where you create your custom layout, everything will just be working out of the box. Let's move on to audio and visual quality. We've enabled local recordings on iOS browsers as well. Before, you could only record locally if you were on a desktop or if you were using our iOS app. Now, just pick a browser on your iPhone and you'll be able to record crisp, locally recorded footage. We've also made some optimizations to our video quality, especially when you're sharing videos on screen with you. But there's much more coming up, so stay tuned for more. And for those of you who would really like to monitor which resolution their broadcast is currently set to, we introduced a resolution indicator that appears on stage with you. You can toggle it on or off depending on your preference, but this is a clear way for you to always keep an eye on which resolution you are streaming to. We have engagement and interaction. Some of you may have already been using this feature for a while, but this is one of my favorite ones from this update, and that's chat overlay. Chat overlay is a way to bring your audience on screen with you by taking all the comments that you receive from your connected destinations and display them on screen and in a way that it's visible to your audiences. Before, you would receive comments in your private tab, and you could pick one of them at a time to display on the big screen. But now you don't have to choose, you have to pick the comment. Everything just flows and streams to your screen and is visible for anyone at any destination, so they can feel part of the conversation and interact with people across your different platforms. قاراپ باقساڭلار، ماۋۇ custom layout دەۋاتىدىغۇ. Custom layout. Chat layout. يەنى سۆزلەۋاتىدۇ، نەق مەيدان قىلىۋاتىدۇ. مانا يەردە، مەسىلەن، لىنكدئىن، يۇتۇب، يەنە باشقا يەر، تىۋىچمىكەن چىقىپ سۆزلىگەن نەرسىلىرى. ماۋۇ ئادەتتە ئارقا سۇپىدا، مانا باشقۇرۇش سۇپىسىچۇ. يەنى يەردە سەن تاللاۋېتىشىڭنىڭ ھاجىتى يوق. ھەممە يەردە سۆزلەنگەن، ھەممە يەردە يېزىلغان ئاشۇ نېمىلەر مۇشۇ يەردە چىقىدۇ، ئاپتوماتىك دەۋاتىدۇ. ئەمدى ھېلىقى بىر نېمىنىڭكى، بىر نەق مەيداننىڭكى تېخىمۇ ياخشى، تېخىمۇ كۆپ ئادەمگە تارقىلىشى ۋە ياكى ھەر قانداق بىر مەزمۇننىڭكى تېخىمۇ كۆپ ئادەملەرگە تارقىلىشى ئۈچۈن ئۇنىڭغا كۆپرەك ئىنكاس يېزىلسا، ياخشى كۆرەلسە، ھەتتا تىللىسىمۇچۇ، ئىنكاسنى قانچە جىق بولسا، شۇنچە كۆپ ئادەمگە نېمە قىلىدىكەن؟ بۇ فېيسبۇكنىڭكى ئالگورىتمىسى، بەلكىم يۇتۇبنىڭمۇ ئوخشاش بولۇشى مۇمكىن. مانىغا بەك جىق ئىنكاس چۈشۈپتۇ دەپ، شۇنىڭ بىلەن ئۇنى ناھايىتى تېخىمۇ كۆپ ئادەمگە تارقىتىدىكەن-دە، كەڭلا، كەڭلا، بۇ يەردە قىزىقىش بولۇپ كېتىپتۇ دەپچۇ. ئىشتە، ئىشكەن ئەمدى. We are really focusing on making this. مۇشۇ يەردىكى نەرسىلەرنىڭ ھەممىسى، شۇ پاراڭ جەريانىدا، مەيدان جەريانىدا چۈشكەن ئىنكاسلارنىڭ ھەممىسى مۇ يەرگە چىقىدۇ، ئاپتوماتىك. سېنى تاللاپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق، دەۋاتىدۇ ئەمدى. More customizable for you, both visually and in its behavior. So we're also excited to see how you will make the most out of this feature. Now, we know that broadcasting and producing a show, especially if you're by yourself, can be daunting, and managing all your participants can be confusing at times. So we revamped the studio chat to display all your participants' chat in a clear way and to reduce confusion and make coordinating across different guests, hosts, and all your participants as smooth as it can be. Along these lines, we've introduced a new people across different guests, hosts, and all your participants as smooth as it can be. Along these lines, we hosts and all your participants as smooth as it can be. دەۋاتىدۇ نېمە يەردە؟ ئادەتتە ھەرقانداق بىر نەق مەيداننىڭكى ئالدى سوپىسى سىزگە كۆرۈنىدىغان بىر تەرىپى بولىدۇ. ئۇندىن كېيىن ئارقا سوپىسىدە ماۋۇچۇ باشقۇرىدىغان يېرىغۇ ئەمدى. مەسىلەن، تاماق ئاشخانىغا، رېستورانغا كەلسەك، بىزگە تاماقنى ئەچىقىدىغىنى بولىدۇ. ئۇ تاماق يەيدىغان يېرىمىز ئايرىم. لېكىن تاماقنى ئېتىدىغان يەر ئارقىدىغۇ. ئاشۇنىڭغا ئوخشاش، مەلۇمى شۇ. سىز مەلۇم بىر سۆھبەتنى ئېلىپ بارغان بولسىڭىز بىرسى بىلەن، ئۇنىڭ بىلەن ئارقا تەرەپتە گەپلىشىدىغان بىر قانچە ئادەم بار، بىرسى گەپ قىلىۋاتىدۇ، يەنە بىرسى سىزگە بىر نەرسە دېمەكچى بولغان بولسا، ئارقا تەرەپ سوپىدىن يەنە سىزگە بىر ئۇچۇر يۈرۈۋاتىدۇ. شۇنىڭ بىلەن شۇنىڭغا قارىتا گەپنىڭكى تېمىسىنى ئۆزگەرتىشىڭىز مۇمكىن ياكى بەزى نېمىلەرگە دىققەت قىلىشىڭىز مۇمكىن-دە. شۇنىڭغا ئوخشاش، كۆرۈنىدىغان، كۆرسەتمەيدىغان تەرەپلىرىنى ئارقا سوپىدا، كۆرۈنىدىغان تەرەپلەر ئارىلىشىپ، مۇنداق كاللا ماژا-ماژاڭ بولۇپ كەتمىسۇن، گىژە-ماژاڭ بولۇپ كەتمىسۇن دېسەڭلار، ئۇنىڭ ئۈچۈن ئايرىم بىر نېمە تەييارلىدۇق، بۇندىن پايدىلانساڭلار بولىدۇ، دەۋاتىدۇ. Along these lines, we've introduced a new People tab, which is a centralized hub to see and control all of your participants' settings. You can check the resolution they're streaming into, you can monitor their input levels, you can also mute them and kick them out or let them in when they come in. Hopefully, this, combined with the new studio chat, will make broadcasting and producing your shows as smooth as it can be. بۇ يەردە دېمەكچى بولغىنىم ئەمدى. ما قاراڭلار، ما ئارقا تەرەپ، ما ئايال ئېكراندا كۆرۈنۈۋاتىدۇ. ئۇندىن باشقا مۇ يەردە يەنە بىر ئادەم باركەن. يەنە باشقا ئىككى ئادەممۇ تۇرىدىغۇ، مىشېل دەۋاتىدۇ، دېۋىد دەۋاتىدۇ، كىرىستوفېر دەپتۇ، مەسىلەن. ما سانتىنا دېگەن ئايالكەن. بۇ نەق مەيداندىن سۆزلەۋاتىدۇ-دە. ئۇندىن باشقا ما بۇنىڭغا قاتناشقان، ۋاقتى كەلسە بۇلىمۇ گەپ قىلىدىغۇ ئادەملەر باركەن. مەسىلەن، بۇنىڭ ئاۋازىنى ھەم ئۆچۈرۈپ قويالايسىلەر، باشقىلارنى باشقۇرالايسىلەر ئارقا سوپىدىن-چۇ. شۇ نەق مەيدان سۆھبەتكە قېتىلغان كىشىلەرنى ئاسانلىق باشقۇرالايدىغان. بۇ ئادەتتە شۇ نەق مەيدان سوپىلاردا شۇنى قوللايدىغان سوپىلارنىڭ ھەممىسىدە بار نەرسە. بىزمۇ ھېلىقى پىدائىي ئېكراندا سۆزلىگەن ۋاقتىمىزدا، قۇرئاندىن نەزەر دېگەن پروگراممىدا شۇ كېرەم زاھىر، مەن، ئۇندىن كېيىن ئەخمەتجان چىقتى. ئەخمەتجان ئارقا سوپىدا باشقۇردى، بەزىدە ئۆزىمۇ چىقىدىغۇ. ئانا شۇ مۇشۇنداق نەرسىلەرنى باشقۇرىدۇ-دە ئەمدى. ئاشۇنداق بىر ئىقتىدار بار دېمەكچى-دە. Let's move on to branding and customization. Brands are a really powerful tool in StreamYard to categorize different assets by theme, category, event type, or even product. This lets you switch between different assets with one click super easily, combining all your logos, overlays, video clips, and backgrounds for that specific category of broadcast. We've بۇ يەردە دەۋاتقىنى ئەمدى سەن براندىڭ دېگىنى شۇ ماركىغۇ، ئۆزۈڭنىڭ ماركىسىنى چىقىرالايسەن. لوگو ما، StreamYardنىڭ لوگوسىغۇ. باشقا لوگولارنى چىقىرىپ ئۆزۈڭنىچۇ قىلالايسەن. ئوۋېرلەي دېگىنى ھېلىقى كۆرۈنۈشنىڭ ئەتراپىغا ئەمدى تۇغۇلغان كۈنى بولسا، ئانىغا ئوخشاش نەرسىلەرنى يەنە باشقا بىر ئىشلار بولسا، شۇنىڭغا لايىق، مەزمۇنغا لايىق نەرسىلەرنىمۇ كەناردىچۇ، مانا كانارلارنى چىقىرالايسىلەر دېمەكچى. مۇنداق ئىقتىدارى ياخشى ئىكەندە. This lets you switch between different assets with one click super easily, combining all your logos, overlays, video clips, and backgrounds for that specific category of broadcast. We've introduced a revamped tab that now displays your content in a grid style layout so that you can really make the most out of this available space and you're able to see more of your content at the same time. While rolling out the feature, we've also received and heard your feedback on just how much importance the drag and drop functionality has for your workflow. ھېلىقى drag and drop دەۋاتىدىغۇ، مەسىلەن، drag. بۇ يەردىكى نەرسىنى تارتىپ ئەكەلدىغۇ بۇ يەردىن. ئەمدى drop دېگىنى باشقا يەردىن ئېلىپ، مۇ يەرگە تاشلايدۇچۇ. Drag and drop. مۇشۇنداق ئىقتىدار قېتىلدى بۇنىڭغا دەيدۇ. And we decided to revamp this feature by making more consistent across desktop and mobile devices, as well as across different guests when you work on a broadcast with multiple دەۋاتامدۇ؟ people. بۇنى بىز دېسكتوپنىڭ شۇ ماسا، ھېلىقى ئۈستەلدە قوللىنىدىغان كومپيۇتېرلارغا. بۇنىڭ بىلەن ھېلىقى موبايىل، ئادەتتە سمارتفون، ئەقىللىق تېلېفون ياكى شۇ، ياكى ئايپەد دېگەندەك. ئەيدە نەرسىلەر ئىشلىتەلەيدىغان، ھەممىسىگە ئۇيغۇن كېلىدىغان شەكىلدە ياسىلىدۇ، دەۋاتىدۇ. And we've also added a nice utility for duplicating your brands. So if you need to have copies of a certain brand, because you want to tweak them slightly or change some of their assets without touching the main one, you can duplicate them now with one simple click. مۇھىم، مۇھىم يەرگە كەلدى ھازىر. Duplicate دېگەن كۆچۈرۈش دېگەن گەپ. You can duplicate them now. Duplicate. Duplicate، شۇنداقمۇ؟ Duplicate دېگەن كۆپەيتىش دېگەن گەپ. مەسىلەن، مەلۇم بىر نەرسە يېزىلغان بىر نۇسخىنى ئېلىپ، ئۇنى duplicate، يەنى كۆچۈرۈپ، كۆپەيتىلمە نۇسخىسىغا، كۆپەيتىپ، كۆپەيتىلمە نۇسخىسىغا ئۇنى ئۆزگەرتىپ دەرھاللا بىر نەرسە يازالايدىغانغا ما ئىقتىدار قوشۇلاپتۇ. ئېسىل گەپ. With one simple click. Let's move now to interface and user experience. دەپتۇ. The control گوگول دەپ تەرجىمە قىپتۇ. ئەمدى كۆرۈنمە يۈزى، ئىنتېرفېيس. فېيس دېگەن يۈزغۇ. ئىنتېرفېيس، كۆرۈنمە يۈزى. User experience ۋە ئىشلەتكۈچى تەجرىبىسىگە ئۆتەي دەۋاتىدۇ. ۋە دېمەك، دېدۇق بۇنى. Move now to interface and user experience. The control bar is one of the most important elements of your studios. It provides you with controls to mute, stop your camera, access the settings, and leave the studio. We كونترول بار دەۋاتىدۇ. بار دېگىنى مۇنداق ئۇزۇن نەرسىنى بار دەيدۇ. تاياق دەمدۇق، بار. كونترول بار دېگىنى سىلەرنىڭ نەق مەيداندا قىلىشىڭلار ئۈچۈن، باشقۇرۇشۇڭلار ئۈچۈن ناھايىتى مۇھىم نەرسە دەيدۇ. بۇرۇن، before دېگىنى بۇرۇنغۇ. يەنى mute دېگىنى ئاۋازنى ئېتىۋېتىش، stop cam دېگىنى كامېرانى تاقىۋېتىش. ئۇنىڭدىن كېيىن setting، setting دېگىنى تۈزەش دېگەن گەپقۇ. ئۇندىن كېيىن present دېگىنى شۇ سۇنۇش دېگەن گەپ. Invite دېگىنى باشقىلارنى قوشىسىز-دە بۇنى، تەكلىپ قىلىش دېگەن گەپ. Leave studio دېگىنى يەنى چىقىش، چېكىنىش ستۇدىيىدىن. ستۇدىيو دېگىنى مۇشۇ. ئاشۇ نەق مەيدان قىلغان ۋاقتىدا كامېرا، ئۇ، بۇ دېگەننى باشقۇرىدىغان نېمىغۇ؟ ما. Having issue، having issue دېگىنى بىر مەسىلە بارمۇ دېگەن گەپ. ئەمدى ھازىر بۇنىڭ ئىقتىدارى بۇرۇن مانداق ئىكەنتۇق، ھازىر ما شەكىلگە كەپتۇ. بۇ نېمە ئىش قىلىدىكەن دېسەڭلار، ما mute قىلىدىغىنى ھازىر بۇنى مۇنداق بۇنداق بىر يەرنى باسساڭلار، يەنە باشقا، بۇنداق ئاستىغا باشقا ئىقتىدارلار چىقىدۇ دېگەن گەپ. مانىمۇ تاللىغىلى بولىدۇ دېگەن گەپ. مانىغا قاتقىلى بولىدۇ، ئۇندىن كېيىن بۇ يەردە چىقىپ كەتكەن ۋاقتىدا مانى باسساڭلار چىقىپ كېتىدۇ دەپتۇ. Need help دەپ، having issue دەپ، need help دېگەنگە ئۆزگەرتىپتۇ. مەسىلەن، having issue مەسىلە بارمۇ دېگەن گەپ. Need help دېگىنى نىد دېگىنى لازىم دېگەن گەپ، خېلپ دېگىنى ياردەم. ياردەمگە ئېھتىياجىڭىز بارمۇ؟ يەنى مۇشۇ ئىككى سۆزنىڭ ھېلىقى نېمىسى، سالمىقىمۇ ئوخشىمايدۇ-دە، مەزمۇن ئادەمگە بەرگەن نەرسە. خەۋىرىڭىز شۇ، مەسىلە بارمۇ، چاتاق بارمۇ دەيدۇ. بۇ ئاساسلىقى چاتاق، ھېلىقى مەسىلە دەپ، شۇ ھەر بىر نەرسىنىڭ پروبلېما چىقىدىغاندەك ياكى شۇ. بۇنداق ئېھتىياتچان نېمە دەپ قارىلىۋاتقان گەپ. ما نىد خېلپ دېگىنى، ئا گەپنىڭكى باشقىچە بىر ئىشلىتىلىشىدە بۇچۇ. ياردەمگە ئېھتىياجىڭىز بارمۇ دېگەندەك، بۇ تېخىمۇ ئادەمنىڭ جانىغا يېقىن، تېخىمۇ ئادەمنى جەلپ قىلارلىق گەپتە ماۋۇ. ئۆزگەرتىپتۇ مېنى. ئۆزگەرتىپ باقىدىغان گەپتە ھەر خىل. Really wanted to make this control bar more compact and with a cleaner design. And one of my favorite aspects of this new control bar is that with just one click, you are able to select different devices and switch through the microphones, your speakers, and your cameras. ئو، ما ئىقتىدار ياخشى ئىكەن مېنىڭ. يەنە باسقاندىن كېيىن ئالامسىز؟ ئايفون مايكروفون، كاستوم ھېدفون دەۋاتىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئىقتىدارنى تاللىيالايدىكەنسىز-دە. Furthermore, it really shines on mobile devices because it makes the most out of the space, and alongside our new icons only tab, it really cleans up the interface to let you focus on your stream and manage them better even from your phone. مۇ يەرگە قارىساڭلار، مەسىلەن، شۇ بىفور، ئافتېر دەپتۇ. ھازىر تېخىمۇ بەكرەك مۇ يەردە خەت بىلەن چىقىدىكەنتۇققۇ. مەسىلەن، كوممېنتس، مانا. مانا كوممېنتس دېگەن ئورۇنغا ئۆتۈلدى ھازىر ئەمدى. بۇ ئېموجىلاردا ئەمدى. مەسىلەن، يەنە نېمە دەپتۇ؟ بونېرسمۇ؟ ئۇنى بۇ يەردە بەننېرس ئىكەن. بەننېرس. مانا ئىپادىلەپتۇ. مېدىيا ئەسسېتس. مېدىيا ئەسسېتس دەپتۇ. مەسىلەن، خەت كىچىككىنە ئوقۇيالماي قالدىم. مېدىيا ئەسسېتس. بۇنى مانا ئىپادىلەپتۇ. ستايل دېگىنى مانا. مانىڭ بىلەن بۇ رەسىم سىزغان چاغدا مۇنداق بوياقلارنى قەلەمچە چۆكۈرەپ تۇرۇپ، ھېلىقى بوياق تاختىسىغۇ بۇ. ئاشۇ يەرنى سىزىمىزغۇ رەسىمنى. شۇ ئۆزۈڭ خالىغانچە قىلالايسەن دېگەن. ستايل دېگىنى ستىلى دېگەن نەرسىنىڭچۇ. ستايل، شەكلى مەسىلەن، دېگەندەكچۇ. دەپتۇ. سسېنېرىس بار. ھە، بۇ يەردىن مانا نېمىسى باركەن. ھە، مۇشۇ خىل شەكىلدە ئۆزگەرتىش كىرگۈزۈپتۇ. مانا، بۇ يەردىمۇ قارىساڭلار پەرق قىلىدۇ. مانا، مىك، كەم دەپتۇ. مانا، مىكنىڭ بۇرما تاللىغىلى. ئانا باسسىڭىزلا بىر خىل قىلىدىكەن. ھازىر بۇنى ئىككى خىل، مەسىلەن، قىلغىلى بولىدىغان ھالەت ئەكەپتۇ دېمەكچىدە ئەمدى. And finally, we've made it clear which tab you're currently focusing on on your sidebar, and we made it collapsible in a much more intuitive way so that you can choose between having all your controls open and easily accessible, or have only a clean stage and just a few essential controls to clean up your work environment. يەردىكى ئىقتىدار نېمىكەن؟ بىر قاراپ چىقايلى. خەتلىك چىقىرىۋېتەي ھازىر. ئاۋازنى تىڭشايلى. سىلەر بۇ يەردە شۇ تېلېفونلارغا ئاساسەن سمارتفونلار ئىشلىتىلىدىغان دېدۇققۇ بۇ يەردە. And finally, we've made it clear. فاينىلى دەۋاتىدۇ. بىر نەرسە دەپ كېلىپ، فاينىلى دېگەن بولسا، ئەڭ ئاخىرىدا دېمەكچىگە بولغان گېپىنى دەيدۇ-دە ئەمدى. فاينىلى ياكى بولمىسا ئەڭ ئاخىرقى چۈشەندۈرىدىغان نەرسە دېمەكچى. يەنە نېمە باركەن؟ 8 مىنۇت كەپتىمىز، 10:37 مىنۇتلۇق بىر پروگرامما ئىكەن ئەسلىدە. بىز بۇنى چۈشەندۈرۈپ، سۆزلەپ، 38 مىنۇت بولدى ھازىر. نېمە دەپتۇ؟ Collapsible sidebar. سايدبار دېگىنى شۇ. يان تەرەپتە كۆرۈنۈۋاتقان نەرسىلەر بار. سايدبار مۇشۇ بولىدۇ دەپتۇ. كوللاپسىبل بۇ يەردىكى. كوللاپسىبل دېگىنى. ھازىر كۆرىمىز نېمە دېمەكچى. Here, which tab you're currently focusing on on your sidebar, and we made it collapsible in a much more intuitive way so that you can choose between having all your controls open and easily accessible, or have only a clean stage and just a few essential controls to clean up your work environment. ئانى باسقان ۋاقىتتا كولاپس بولىدىغان نەرسە. كولاپس دېگەن ئەسلى يىقىلىپ چۈشۈش دېگەن گەپقۇ. مانى باسقاندىن كېيىن مانا ھەممىسى يوقايدىكەنچۇ. مانى باسسىڭىز مۇشۇنداق چىقىدۇ، قالغان نەرسە يوقاپ كېتىدۇ دېگەن گەپ. ئۇ چاغدا ھازىر قارىغان ۋاقتىمىزدا بۇ نەق مەيدان نېمىسى بار، ئۇندىن كېيىن ما يەردىكى نەرسىلەر بار، ما يان تەرەپ بار. بۇلار كاللىمىزنى بەك ئېلىشتۇرۇۋېتىدىغۇ. شۇڭا ئا ئىقتىدار بولغاندىن كېيىن ما كولاپسىبل سايدبار بولغاندىن كېيىن بۇ ناھايىتى تېخىمۇ راھەت بىر ئېكران يۈزىنى قوللىنىش سۇپىسىنى سىزگە ھازىرلاش ئۈچۈن مۇشۇلارنى قىلدۇق. كولاپسىبل سايدبار قىلدۇق دەۋاتىدۇ. So, what's coming up in this second half of the year? So, the ھازىر ئەمما. So, what's coming up the second half of the 2025, يەنى this year دەۋاتىدۇ. ھازىر ئۇ ئالدىنقى يېرىمىغا، ئاشۇ 2025نىڭكى ئىقتىدارلارنى سىزگە دېدۇك. ئانا بولسا 2025نىڭ كېيىنكى يېرىمى، يەنى 6-ئايدىن، 7-ئايدىن 12-ئايغىچىدە. بۇنىڭ ئۈچۈن بىز نېمە ھازىرلىدۇق سىزگە، نېمىلەر كۈتۈۋاتىدۇ سىزنى دېمەكچىدە. مۇشۇ ئىقتىدارلارنى ھازىر سۆزلەيدۇ. There's a خەتلىك قىلىپ قوياي. Few essential controls to clean up your work environment. So, what's coming up in this second half of the year? So there's a lot planned ahead. There's a lot that's being worked on. But if I had to pick only three new features, I would mention scenes, AI clips, and quality upgrades. We really wanted to make scenes and AI clips even more powerful and even more tailored to your needs. So we collected a lot of feedback about these two features, and we're really excited to show you what we've been working on. So stay tuned for more. Another aspect that I believe is really, really important for broadcasting is quality. Quality directly influences ھازىر بەك مۇھىم گەپنى قىلدى-دە بۇ ئەپەندىم. ما ئىككى ما يېڭى ئىقتىدارلارنى قوشۇپتۇ. ھەم بۇ خېرىدارلىرىمىز بەك، خېرىدار تەلەپ قىلمىغان تەقدىردە AI دېگەن ھەممە نەرسىگە ئالاقىدار بىر نەرسە بولۇپ كەتتىغۇ. شۇڭا بۇ سىن كۆرۈنۈشقۇ ئەمدى. AI كلىپس، كلىپس دېگەن مۇنداق قىسقا-قىسقا نېمىلەر بارغۇ، سىن كۆرۈنۈشلەر بارغۇ، شۇلارنى 2.0 يېڭى ئىقتىدار قېتىلىپتۇ. Quality upgrades، quality upgrades، upgrades دەۋاتىدۇ. Quality سۈپىتى يۇقىرى، سۈپەت دېگەن گەپ. Upgrades دېگىنى نېمىتى؟ يۇقىرىلىتىش دېگەن گەپتە. يېڭى بىر نەشر چىقىرىدۇ. شۇنىڭ بىلەن يۇقىرىلايدۇ ئۇنىڭكى سۈپىتى. يەنە ئادەم دەۋاتىدۇ. يەنە مايا قارىساق، سۈپەت كۆرۈرمەنلىرىڭىزنىڭ ئېقىمىڭىزدىكى تەجرىبىگە بىۋاسىتە تەسىر كۆرسىتىدۇ. نەق مەيدان ئۈچۈن بەك مۇھىم دەۋاتىدۇ. The experience that you're قايتا ئاڭلايلى. Show you what we've been. But if I had to pick only three new features, I would mention scenes, AI clips, and quality upgrades. We really wanted to make scenes and AI clips even more powerful and even more tailored to your needs. So we collected a lot of feedback about these two features, and we're really excited to show you what we've been working on. A lot of feedback دەيدۇ. بىز سىلەردىن نۇرغۇنلىغان ئىنكاسلارنى تاپشۇرۇپ ئالدۇق. فىدبەك دېگىنى بەك مۇھىم كەلىمە بۇچۇ. ھەر ئىنكاستىن بىر فىدبەك، ھېلىقى ھەر ئىنكاس. فىدبەك دېگىنى فىدبەك. سىز بىر نەرسە ئوتتۇرىغا قويغان بولسىڭىز، شۇنىڭغا قارىتا خەقنىڭكى ئىنكاسلىرى ئەمدىچۇ فىدبەك. خەلقتىن كەلگەن ياكى خېرىداردىن كەلگەن نەرسىلەردە پىكىرلەر، پىكىر، تەلەپلەر دېگەندەك. So stay tuned for more. Another aspect that Stay tuned for more. Stay tuned for more. Stay tuned دېگىنى، tune دېگەن بىر ئاۋازغۇ دەيمەن. Stay tuned دېگىنى، stay tuned for more دېگىنى، يەنى تاقىپتا قالىن دەپ قويىدۇ تۈركچە. يەنى بىزگە ئەگىشىڭ، قۇلىقىڭىز بىزدە بولسۇن دېمەكچى. And We're really excited to show you what we've been working on. So stay tuned for more. Stay tuned for more دېگەننى بىر تەرجىمە قىپتۇ. Working on, so stay tuned for more. شۇڭا داۋاملىق دىققەت قىلىڭ دەپتۇ. يەنى بىزگە قۇلىقىڭىز بىزدە بولسۇن دېگەن گەپتە ئۇيغۇرچىدىكى. Another aspect that I believe it's really, really important for broadcasting is quality. Quality directly influences the experience that your سۈپەت كۆرۈرمەنلىرىڭىزنىڭ ئېقىمىڭىزدىكى تەجرىبىگە بىۋاسىتە تەسىر كۆرسىتىدۇ. Customer experience. Viewers are having of your stream. Audience experience. Audience، يەنى كۆرۈرمەن، تىڭشارمەن. And can really convey different impressions on your show. So we really wanted to focus on bringing the best, the crispest and highest fidelity as possible quality to your streams, both for audio and video. A lot is being prioritized, so I just want you to stay. بەك مۇھىم گەپ بولدى ھازىر. A lot's been prioritized. مەن تەس بىر تەلەپپۇز قىلدىم. ھازىر ئاڭلايمىز. ئالدىنقى ئورۇنغا قويۇش دېگەن گەپتە. A lot is being prioritized. يەنە. A lot is being prioritized دەۋاتىدۇ. Prioritize دېگەن گەپنى تەلەپپۇز قىلىش بەك تەس. شۇڭا دەۋاتىدۇ. ئۇنىڭ ئالدىدا چىقتىغۇ گەپ. نېمىنى ئەڭ ئالدىنقى قاتارغا قويۇش؟ نېمىگە بەكرەك ئەھمىيەت بېرىش دېمەكچىدە. مانا. ئەڭ چۈرۈك دەپتىغۇ، چۈرۈك دېگەن گەپ يوق بۇ يەردە. Possible. We really wanted to focus on bringing the best. We really want to focus on. بىز شۇنداق بىر نەرسىگە دىققەت قىلماقچى دەۋاتىدۇ. The best دېگەن ئەڭ ياخشى دېگەن گەپ. The crispest and highest fidelity. Crisp, best. Highest fidelity دېگەن ئەڭ يۇقىرى ساداقەت دەپتىغۇ. ساداقەت نېمىگە بولىدۇ؟ شۇ خېرىدارغا-دە. As possible quality to your streams, both for audio. سىزنىڭكى ئېقىمىڭىزغا دەپ ئاپتۇ. ئېقىم دېگەن گەپ توغرا تەرجىمىمۇ بىلمىدىم. ئېقىم، stream دېگەن شۇ ئېقىن، ئېقىن دەيمىزغۇ. نەق مەيدانغا تېخىمۇ ياخشى سۈپەت يەتكۈزۈشىڭىزگە كاپالەتلىك قىلىش ئۈچۈن ئوقۇلدۇق، ئوقۇلدۇق، شۇنى دېمەكچىدە ھازىر. And video. A lot is being prioritized, so مانا، باياتىن دېدۇق، ئەڭ ئالدىنقى قاتارغا قويۇش دېگەن گەپ. I just want you to stay tuned and check out new announcements in the following months. Of course, we have many more areas of StreamYard we're working on, including mobile experience, new ways to engage with your audiences, and more powerful local recordings. In the meantime, if you didn't know, we have a beautiful community on Facebook that you can join by scanning the QR code up there, and where you can meet with other creators using StreamYard, asking doubts and just helping each other to make the most out of your streaming experience. We've also keep the community posted and updated with news and tips, and we try to reply to your comments with questions as frequently as possible. So we're excited to see you there. And thank you for joining today, and see you soon in the next بۇ يەردىكى مۇھىم بىر گەپنى and tips, and we سوتسىيال مېدىيادا ما ئۆزىنىڭكى ئىقتىدارلىرىنى دېدى-دە. دېگەندىن كېيىن You didn't know we have a beautiful مانا، join our community on Facebook. يەنى سكان قىلساق فېيسبۇك. شۇنى قېتىلالايدىكەنمىز. The easiest way to live stream and record. ئەڭ ھېلىقى قولاي يولى دەپتۇ-دە. شۇ بىر نەرسىگە شۇ قولايلىقنى سۇنالىغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن ئۇ ماركا ياكى ئۇ مەھسۇلات ئەڭ ئالدىنقى قاتارغا چىقىدىغان ئۇندا. ھازىر فېيسبۇكتا، ھەممىدىن فېيسبۇكتا. خۇددى ھېلىقى ئۇيغۇرلارنىڭ تولىسى فېيسبۇكتىغۇ. مەسىلەن، ئۆتكەندە مەن مۇشۇ ئاۋازنى ئۇيغۇرچىغا ئايلاندۇرىدىغان مۇشۇنداق نەرسە بارمۇ؟ ياكى بولمىسا خەت، ھېلىقى رەسىمنى ئۇيغۇرچىغا ئايلاندۇرىدىغان. ئاۋازنىچۇ؟ تېكىست تو ئاودىيو دەپچۇ، بىر نەرسىنى ئىزدىدىم، شۇ تېخنىكا توغرۇلۇق ئىزدەندىم. ئىزدەنسەم، ئۈچ شىركەت باركەن. بىرسى قازاقىستاندا قىپتۇ، يەنە بىرسى فېيسبۇك باركەن، يەنە بىر باشقا بىر شىركەت باركەن. ئاشۇ فېيسبۇكنىڭكى يېزىلغان نەرسىلەرنى ئاۋازغا قىلىدىغان بىر تېخنىكا باركەن-دە ئۇلارنىڭكى. مەسىلەن، بىز ما ئۇيغۇر كومپيۇتېر ئىلمىي جەمئىيىتى بىلەن بىرلىكتە 1000 سائەتلىك ھېلىقى خەت يېزىلغان بولسا، خەتنى نېمىگە، ئاۋازغا ئايلاندۇرىدىغان بىر پروجېكتنى ئىشلەپ قىلىۋاتىدىغۇ. يېقىندا 500 سائەتلىك پۈتۈپتىكەن. ئۇنى جېمىنايدا، جېمىناي گۇگل شىركەت ئىشلىتىپتۇ، مەسىلەن، ئۇنىڭدا مەلۇم بىر يۇتۇبتىكى مەلۇم بىر نەرسىنى تاشلىساق ئۇلارنى، ئاشۇنىڭكى قىسقىچە مەزمۇننى ئۇ يەردە سۆزلەنگەن ئۇيغۇرچە سۆزلەردىن چىقىرىپ بېرىدىكەن. ئاشۇنىڭغا ئوخشاش، ئەمما مېنىڭمۇ ھېلىقى سترىمياردنىڭمۇ، تېما باشقا يەرگە كېتىپ قالدى. سترىمياردنىڭمۇ فېيسبۇكتا مۇشۇ سترىمياردنى ئىشلىتىدىغان، سترىميارد كوميۇنىتى دەپ دېدى. سترىميارد توپلۇلۇقى تۈركچە، ئوفىشال. مۇشۇ شىركەتنىڭكى، مۇشۇنى قوللانغۇچىلىرىنىڭكى ئۆزئارا تېخنىكىلارنى بىر-بىرى بىلەن ئالماشتۇرىدىغان، پىكىر ئالماشتۇرىدىغان، تەجرىبە ئالماشتۇرىدىغان مۇشۇنداق بىر مەيداننى ھازىرلاپتۇ-دە. 31 مىڭ ئادەم. ئۇ جىق گەپتە. پرايۋېت گۇرۇپ دەۋاتىدۇ. ھەتتا بۇ نېمىكەن؟ پرايۋېتكەن. شەخسىي، سىرتقا ئوچۇق ئەمەسكەن بۇ. بەلكىم سترىمياردنى ئالغان ئادەم ئىشلىتەلىشى مۇمكىن، بىلمىدىم. Community on Facebook that you can join by scanning the QR code up there, and where you can meet with other creators using StreamYard, asking doubts and just helping each other to make the most out of your streaming experience. We've also keep the community posted and updated with news and tips, and we try to reply to your comments with questions as frequently as possible. So we're excited to see you there. And thank you for joining today, and see you soon in the next month. See you. ما سترىميارد دېگەن شۇ، see you soon، يېقىندا كۆرۈشەيلى دەپتۇ. دەل ھازىر يەنە 1 سائەتكە قېچىپ قالاي دېدى، 52 مىنۇت بوپتۇ. 10 نەچچە مىنۇتلۇق، يەنە 10 مىنۇت 37 سېكۇنتلۇق بىر نەرسىنى، ئۇنى سۆزلەپ، بۇنى سۆزلەپ، ئەگەردىكى سۆزلەرنى نەق مەيدان تەرجىمە قىلىپ ياكى بولمىسا ماڭا ئوخشاش خەتلىك تەرجىمە قىلىپ، يەنە باشقا نەرسىلەرنى سىناق قىلىپ، شۇنچىلىك ۋاقىت ئۆتكۈزدۇق. سەس پارچىسى، مەسىلەن، بۇنىڭدا ھەر خىل مانا نەرسىلەر باركەن دەپ، بۇنى سىناپ باقتۇق، شۇنداقمۇ يا؟ ياخشى بىر ۋاقتىمىز ئۆتتى. يېڭى بىر تېخنىكا ئۆگەندۇق. بۇ نەدىن كەلگەنتى بۇ دېسەڭلار، بۇ ما يەردىن چىقتى-دە، بۇ StreamYard 2025. Recap what we have built together so far دېگەن. بۇمۇ نەدىن كەلدى دېسەڭلار، مانا، ما يەردىن كەلگەن بىر كۆرۈنۈشقۇ بۇ. مانا شۇ StreamYardنىڭكى ئۆزىنىڭكى، شىركەتنىڭكى نېمىلىرىكەن. سۆزلەنگەن مەزمۇنلار، شۇلار نېمە ئىقتىدارى بار، شۇلار نېمە يەردە سۆزلەپتۇ. ئادەم يۇتۇبتا ئالارنى كۆرۈپ ئۆتتۇققۇ مانا. بىرلىكتە كۆردۇق نېمە ئىقتىدارى بارلىقىنى. ھاياتنى مەلۇم دەپ ئۆتتى. شۇنداق باشقۇرىدىغان يېڭى-يېڭى تېخنىكىلىرى بار دەۋاتىدۇ. ئەمدى مەسىلە نېمە دېسەڭلار، ئەمدى مۇشۇنى ئاشۇ StreamYardنى قوللىنىش ئۈچۈن بۇنىڭغا شۇ نەچچە پۇل تۆلەيمىز دېگەن گەپتە. Subscribe to upgrades. Email, Slack, RSS. تامام. Home page. ئۇندىن كېيىن ئاپگرېيد بولسا، مانا. بۇ يەردە upgrade your plan to grow your audience. ئاودىيېنس دېگىنى شۇ سىلەرنىڭ خېرىدارلىرى. ئەندى براند دەيدۇ، ماركا. مۇشۇ ئىككىسىنى يۇقىرى نېمە قىلىش ئۈچۈن سىز ئۆزىڭىزنىڭكى ما پىلانلىرىنى، مەسىلەن، ما فرى ئەگەر بۇ ھەقسىز بولسا، يەنى ھەقسىز دېگىنى مۇپتە ئەمدى، ھەقسىز بولسا، ما ئىقتىدارلار باركەن. Free, explore essential features and enjoy high quality streaming for free دەۋاتىدۇ. ھەقسىز ئىشلەتسەك، مۇشۇنداق ئىقتىدارلارنى ئىشلىتەلەيدىكەنمىز. نېمە؟ All essential studio features، studio features. ئاشۇ ستۇدىيولارنىڭكى ئىقتىدارلىرىنىڭ ھەممىسى بار دەۋاتىدۇ. بۇ نېمە بار بۇنىڭ ئىچىدە؟ بۇ يەرنى باسساق، ئۇ ئىقتىدارلارنى كۆرسىتىدۇ. StreamYard logo in your stream. يەنى بىزنىڭ ھەقسىز بولغاچقا شۇنىڭ لوگوسى ئىشلىتىپ كۆرۈنىدىكەن-دە. Streaming limits دەيدۇ. بۇنىڭ لىمىتى بار، لىمىت دېگەن چەكلىمە دېگەن گەپقۇ. Limited storage. بۇنىڭ ئۆزى نەچچىلىك بىناسى 12 months from record. 12 ئاي ساقلاپ بېرىدىكەن. Dark mode. ھەم كۈندۈز ھەم كېچە دېگەندەك شۇ مودلىرى باركەن. Local recording 2 hours months. شۇ 2 ئاي، ھەر ئايدا 2 سائەت لوكال رېكوردىڭ قىلالايسىز دەپتۇ-دە، ھېلىقى ئۆزىڭىز ھېلىقى نەق مەيدان قىلالايسىز دەپتۇ. Six on screen participants. ئالتە كىشى بىلەن بىرلىكتە نەق مەيدان سۆھبەت ئېلىپ بارالايدىكەنسىز. Two seats دەپتۇ. Invite a team member to your account as an admin or co-host. ئىككى كىشىنى ئۆزىڭىزنىڭكى نەق مەيداننى باشقۇرىدىغان ئادەملەر كىرىپ باشقۇرالايدۇ دەيدۇ. ئەمما پۇلىسى نەچچە پۇل؟ كور دېگىنى 35 دوللار، يەنى 36 دوللار ئىكەن ھەر ئايدا. بۇنىڭدا فۇل HD باركەن، يەنە باشقا ئىقتىدارلار باركەن. مەسىلەن، ترانسلېيت، تاللىغان تېكىستلارنى تەرجىمە قىل دېسەك، مانا، يەنە تەرجىمە قىلىپ بەردىغۇ. مۇنداق ئىقتىدارلار باركەن. مانا شۇ ئىقتىدارلىرىنى ئىشلىتەلەيدىكەنمىزدە. ئاندىن كېيىن ئەدۋانس دەيدۇ، موست پوپۇلار. ئەڭ موچىسى مۇشۇ دەيدۇ. ئەدۋانس دېگىنى ئەڭ يۇقىرى دېگەن گەپ، يۇقىرى. For professional taking their content to the next level. كېيىنكى بىر سەۋىيەگە يەتكۈزىمەن دېسىڭىز، مانا بۇ 69 دوللارلىق شۇنى تاللىسىڭىز بولىدۇ دەيدۇ. بۇنىڭدا everything in Core and Plus دەۋاتىدۇ. كور دېگىنى ماۋۇ، كوردىكى، بۇ يەردىكى بارلىق ئىقتىدارنىڭ ھەممىسى بار دەيدۇ. ئىقتىدارنىڭ ھەممىسى بار ئىكەن. ئۇندىن كېيىن ئۇنىڭدىنمۇ جىقراق، مانا كوردا بولمىغان نەرسىلەر بۇ يەردىمۇ بار دەۋاتىدۇ. مەسىلەن، 4K، 4K. بۇ 2160. بايا ماۋۇ 1080 تۇغۇ نېمە؟ ماۋۇ 2160 نۇقتىلىق لوكال رېكوردىڭىز دەۋاتىدۇ. فۇل HD 1080، 4K دېگەن ئۇنىڭ يۇقىرى سەۋىيەدە. يۇقىرى كۆرۈنۈش، ئۈنۈمدارلىقى يۇقىرى. Multiple stream، eight destinations. سەككىز يەردىن بىر ۋاسىتە نېمە قىلىدۇ؟ Multiple stream، three destination دەۋاتىدۇ. مانا شۇ مالتىپل سترىم يوق-دە مانىڭدا، فرى قىلغان ۋاقتىدا. مانا مۇشۇ ئىقتىدارلارنى پۇل تاپىدۇ دېگەن گەپتە. شىركەتلەر ئاشۇنى قىلىپ بېرەلىگەنلىكى ئۈچۈن پۇل تاپىدىغان گەپتە. Extra camera، 15 backstage participation، 15 كىشى قاتنىشالايدىكەن. Pre-recorded stream 4 hour. يەنى ئېلىپ قويغانلىرىنى نەق مەيدان قىلالايدىكەنسىز. On air دەۋاتىدۇ. شۇنىڭغا ئوخشاش گەپلەركەن. شۇ StreamYard. شۇ ئايدا شۇ 68 دوللار، 69 دوللار خەجلەيدىغان گەپكەن. مانا ئۇنىڭ يېرىمىچىلىككەن. شۇ ھەقسىزدە بولغاچقا، ھەقسىزنىڭكى ئىقتىدارلىرىمۇ شۇ ھەقسىز بولغىنى، مۇت بولغىنىچە بولىدۇ دېگەن گەپتە. بىزنېسلىرى باركەن، تىم باركەن. شۇ پۇل تۆلىمىسەك، بۇ ئىشلارنى قىلغىلى بولمايدۇ. مايكروسوفت، گۇگل، ھەممە شىركەت ئىشلىتىۋېتىپتۇ-دە، ھەممە نەرسىلىرىنى. بۈگۈن بىز StreamYardنى بىرگە كۆرگەن بولدۇق، قېرىنداشلار. ياخشى بىر ۋاقىت ئۆتكۈزدۇق. 1 سائەتكە يېقىن چىقىپ قالدى. ئۇنداق بولسا بۈگۈنكى